तेवगी दुनिया हा 21 फरवरी माती जुबानानी में इस्तेमाली रोचे दरगता दारक बीत 21 फरवरी 1952 बंगाली ज़ुबान ऑफिशियल ज़बान राज कनगे हातिर एक रवां की कशक बुतगत के ए रवां के सर तीर गुआरी कनक बुत तो 4 नवदर बर बेरान बुतंत 17 फरवरी 1999 यूनेस्को ए रोचा अर्जिश देगा हमक साल 21 फरवरी माती ज़ुबानानी में इस्तेमाली रोच नामेंत و همک سال ای روچ بدن 21 فروریہ ماتی زبانانی حزمت کنوک ساڑا حق بنت و ایوارڈ دیگ بنت بلوچ راج گورا ہم وتی ماتی زبان ارزش سک بازند و بلوچی زبان و ہدبہ ہم گرنچی لفظاں کار و نوشتہ کار وتی ماتی زبان دیم روی دیگا مزنی جہد کنگا ہنت بابا بلوچی واجہ مولانا خیر محمد ندویہ وتی ماتی زبان توار ریڈیو پاکستان کراچی چشنکت و سید ظہور شاہ ہاشمیہ وتی ماتی زبان گال و گالوار چتو مچ کتند و سید گنج نامہ وتی راجہ ٹیکی کتند بلے افسوس گپشند کہ بلوچستان پاکستان درستہ مستری صوبہ بوگا ابید ہم بلوچ و براہوی وتی ماتی زبان وانگا زبہرند و بلوچی و براہوی بلوچستان سرکاری زبان ہم نامینگ نبوتگند بلوچی زبان وانگ و وانینگ کارا بلوچ و براہوی راج چوتی کمکا دائیں حد دیا کنگائند بلے اگر سرکاری سرپرستی شان دیکھ بیوت یہ زبان زد گیشتر ترقی و دیم روی کت کنند بلوچستان سرکار قوم پرست راشونا ہم دنی وادی زبانی کلامی گپ و حبرہ عبید چوشیں جوانی گام گیجے نظر تک کہ بلوچی و براوی زبان بلوچستان سرکاری زبان نامے نک ببند بلوچستان بلوچی و براوی زبان آفیشل زبان وستار رائج کنگ اسکولانی تہا بلوچی و براوی وانے نگ بلوچانی بنوکی حق کنت 21 فروری ہمیں حق کے منگا دارک بیت باید بلوچستان راج دوستی راشون اینی مگا دلگوش گور بکنند وتی ماتی زبان حقاں پیلو کنانا اسے سرکاری زبان وستار دے گا جہد بکنند جمال عبد الناصر واش نیوز کراچی